اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اپݨے گھر وچ خوش آباد ہوسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے تے تہاݙے دسترخوان کوں ہی وسیع رکھے۔ تے اڄ اساں بݨاوݨ لڳے سے ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی مراد آباد دی یخنی پلاؤ، جیکوں بݨاوݨا ٻہوں ہی آسان ہے تے ٻہوں ہی ٹیسٹی بݨݨ والی اے ریسیپی ہے۔ امید ہے تہاکوں ضرور ایہا ریسیپی پسند آسی، اپݨے گھر وچ تساں ضرور ٹرائی کرݨا۔ تے بہت ہی یونیک سٹائل وچ تہاکوں اساں اے بݨاوݨا سکھیسوں پلاؤ، تساں کھاسو تے انشاءاللہ تہاکوں آسی چس۔ تے اگر تساں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے میرے چینل کوں تساں ضرور سبسکرائب کرݨا ہے، فرینڈز اینڈ فیملی دے نال ہی تساں ضرور شیئر کرݨا ہے، ٹھیک ہے۔ گرمی ٻہوں ہے، ایں ڳالھ توں ذرا جیڑھا نا ڈشز اساں گھٹ بݨیندے کھڑے سے تے چینل اتے ہی اساں ویڈیو گھٹ اپلوڈ کریندے کھڑے سے۔ انشاءاللہ ہݨ ٹائم ٹیبل بݨیسوں تے تہاݙے نال اپݨی ویڈیو شیئر کریسوں ضرور۔ تے جی ہاں، اپݨا ویڈیو کوں سٹارٹ کردے سے تے اساں گھن گھدے ہک پریشر کوکر۔ اگر تساں پریشر کوکر دا استعمال نہیں کرݨا تے تساں اونویں ہی کر سڳدے ہو۔ اوندے چ اساں سٹ چھوڑے آئل تے اوندے چ اساں سٹ چھوڑے جی وصل، ٹھیک ہے۔ وصل اساں سٹ کے تے ٻیا اساں کھڑے مسالے گھدے نے، سونف گھدی ہے، زیرہ گھدے، کالیاں مرچاں، لونگ، دالچینی تے وݙی الائچی اساں گھن گھدی ہے۔ اے اپݨے پیاز جیں ویلے ساݙے ہلکے لائٹ براؤن تھی ویسن تے ایہا مسالے ہی اساں ایندے چ سٹ چھوڑیسوں، ٹھیک ہے، تاکہ ساݙا جیڑھا ٹیسٹ ہے مسالیاں دا، او ایندے چ نکل ونڄے، ٹھیک ہے۔ ولا اساں جیڑھا گوشت گھدا ہئی، ٹھیک ہے، او تقریباً اساں ادھا کلو گھدا ہئی، او ہی ایندے چ اساں سٹ کے اچھے طریقے نال ایکوں اساں بھن چھوڑیسوں، ٹھیک ہے۔ ولا ایکوں ذرا پریشر کوکر لا چھوڑیسوں تاکہ ساݙا جیڑھا ہے اے گوشت اچھے طریقے نال گل ونڄے۔ تے ادرک لہسن دا ایندے چ اساں پیسٹ سٹ چھوڑے، ٹھیک ہے۔ تے ولا اوکوں ہی اساں اچھے طریقے نال بھونی ݙیسوں۔ تے بھونی ݙیوݨ توں بعد اساں ایندے چ نمک اپݨے ذائقے دے مطابق سٹیسوں، ٹھیک ہے۔ تے اے ہے جی اوندا پیسٹ، ہری مرچاں the paste, ٹھیک ہے، او اساں ایندے چ سٹ چھوڑے۔ تے ادرک the paste, پہلے اساں لہسن the paste سٹے، اے ہری مرچاں تے اوندا ادرک the paste, ٹھیک ہے۔ تے ولا ایندے چ اساں ہک کٹوری دے مطابق اساں سٹ چھوڑیسوں دہی، تے ولا ایندے چ اساں سٹ چھوڑیسوں جی ٹماٹر، ٹھیک ہے، چار توں پنج ٹماٹر اساں ایندے چ سٹ چھوڑیسوں میڈیم سائز دے، ٹھیک ہے۔ تے ولا ایکوں اچھے طریقے نال اساں بھونی ݙے گھنسوں، ٹھیک ہے۔ بھونی ݙیوݨ توں بعد آلموسٹ مسالہ ساݙا بھن ڳئے، ٹھیک ہے۔ تے ولا ایکوں ذرا اساں سٹ چھوڑیسوں ایندے چ پاݨی، ٹھیک ہے۔ پاݨی سٹ کے تے ولا جیڑھے اساں چاول بوائل کرݨے ہن، او وی تہاکوں اساں ݙس چھوڑیسوں، جیندے کیتے ساکوں اے ساویاں مرچاں تے بادیان دا پھول، زیرہ، کڑھی پتہ تے اے دالچینی تے تھوڑا سارا ایندے چ اساں سٹے آئل، ٹھیک ہے۔ چاول اساں اپݨے بوائل کر گھنسوں تے اے آلموسٹ ساݙا مسالہ تھیا کھڑے تیار۔ تے گوشت وی ساݙا گل ڳیا ہے، پریشر کوکر لا کے اساں گوشت ایکوں گلا چھوڑے۔ تے ولا ایندے چ اساں تھوڑا سارا سٹے جی کھیر، ٹھیک ہے۔ تے اپݨے مسالے کوں ولا اساں بھنسوں تے نال ہی نال اساں ساݙے چاول تھی ڳئے ہن 90% کک، 90% کک ساݙے چاول تھی ڳئے ہن۔ تے ولا انہاں دے وچ اساں اپݨے چاولاں کوں سٹ کے مسالے دے وچ، تلے مسالہ ہے تے اتے اے چاول ہن، ݙو تہویں جیویں تہہ آلی بریانی پکیندی ہے، اونویں لا کے تے اپݨی اساں بریانی، اے پلاؤ تیار کر گھدے۔ ایندے چ رتا رنگ ویندے تے پیلا رنگ تساں فوڈ کلر ایندے چ سٹنے۔ تے اساں لا چھوڑے دم تے ماشاءاللہ ساݙے چاول تھی ڳئن تیار۔ امید ہے تہاکوں اے والی ریسیپی ضرور پسند آئی ہوسی، تے پسند آئی ہے تے ضرور تساں ٹرائی کرݨی ہے۔ تے اگر تہاکوں میری ریسیپی بھاندی ہے تے کمنٹ وچ تساں ضرور جیڑھا ہے لائک کرݨے تے میرے چینل کوں ضرور تساں سبسکرائب کرو، انسٹاگرام تے ٹک ٹاک تے ہی میکوں فالو کرو۔ تے ہݨ اساں ایکوں کریسوں ڈش آؤٹ تے کھاسوں اساں رائتے دے نال۔ تے ساکوں آ ڳئی ہے کھا کے ٻہوں چس۔ تے امید ہے تساں اے پلاؤ بݨیسو تے تہاکوں ضرور آسی ایندی چس، ٹھیک ہے۔ تے ہݨ اساں کریندے کھڑے سے ڈش آؤٹ، تے ایندے اچ ویسی زردہ رنگ، تساں ایہے سٹنے تاکہ ایندی مراد آبادی پلاؤ دا جیڑھا ہے او ٹیسٹ تساں گھن سڳو۔ تے ݙیکھو ماشاءاللہ فائنل لک ہے ساݙے اے پلاؤ دی۔ تے ملدے ہاں تہاکوں ہک ٻئی مزیدار ریسیپی دے نال۔ اوں ویلے تک جیڑھا ہے تساں دعاواں وچ یاد رکھݨا ہے۔ میرے کیتے ٻہوں زیادہ تساں دعا کرݨی ہے کہ اللہ پاک سب مشکل پریشانیاں دور کرے اور اپݨے گھر وچ خوش و آباد رکھے۔ آمین ثم آمین۔ اللہ حافظ۔